Zeker. Heb je voor mij een visitkaartje of waar je het telefoonnummer? Ja, ik schrijf eventjes Ben. Ik heb een. Ik ben nooit zo van visitekaartjes. Nee. Ja, SP. Sorry, SP. Ja. Dus als we wat willen organiseren bijvoorbeeld. Ja. Kunnen we altijd contact met u opnemen? Ja. Oh, top, dankjewel. En zo leef mensen met me. Wanneer het dit is, maar het is ook nuttig. Het is ook nuttig dat ook. Kijk, het is ook voor onze achterban ook nuttig. Ja. Dat wij weten wat er nou eigenlijk allemaal in Marokko gebeurt. En zoals dat ook voor onze achterban nuttig is om te weten wat er allemaal in Turkije gebeurt. Omdat we dan het gesprek met mensen kunnen aangaan. Mm-hmm. Want het gesprek gaat vaak niet alleen maar over het leven in Nederland, maar het gesprek gaat ook over het reër. In principe het leven op de wereld. Ja, precies. En daar hoort ook Marokko bij. Ja. En dat is toch ook een manier waarop we uiteindelijk, ja weet je, het is soms ook best wel lastig, ook voor ons, om in gesprek te raken met Marokkaanse jongeren. Dat is vaak niet makkelijk. Ja. En als dit van een extra gespreksonderwerp is waarin het gewoon makkelijker is, en waarin we uiteindelijk wellicht ook, we doen ook over andere politieke dingen waar ze tegenaan lopen. Mm-hmm. Zoals flexwerk of andere zaken waar ze tegenaan lopen, racisme of andere dingen waar ze tegenaan lopen. Ja, weet je, het gaat daar voor ons wel altijd heel erg om dat wij proberen te helpen dat mensen zichzelf organiseren. Ja. Kijk, ook een punt, wij als Rifijnen, Nederlanders, we hebben ook, kijk, als we... Je vindt niet leuk als ik het over Marokkanen heb, of wel? Ja, Marokkaan, Rifijn, ja, het liefst Rifijn. Hoe bent u op de hoogte wat er allemaal gaande is in de Rif? Ja. Kijk, wij als Rifijnen, Nederlanders dan, wij hebben daar last van. Als inwoners van Nederland, kunnen jullie dan wat betekenen, jullie als politieke partij voor ons, als Rifijnen, Nederlanders? Ja, kijk, het voornaamste wat direct politiek, zeg maar, kan doen, dat is Sadet die in de Tweede Kamer vragen stelt. Ja. Alleen, als het gaat om de organisatie sterker te krijgen en als het gaat om het bewustzijn van mensen te verhogen, dan gaat het er vooral om van hoe zorgen we ervoor dat je niet alleen met je eigen clubje bent, maar dat je juist ook andere mensen erbij betrekt. En dat kan je eigenlijk alleen maar op lokaal niveau goed doen. Mm-hmm. Want als je dat op lokaal niveau doet, dan wordt het ook echt breed. Ik bedoel, als je constant de mensen vraagt van kom naar deze landelijke bijeenkomst, ja dan alleen maar de meest actieve mensen die, of, en dat kost dan vaak ook geld, terwijl als je mensen lokaal weet te organiseren, regelmatig en het is vlakbij. Al is het met een filmavond of het is met, dan kun je ook, dan is het laagdrempeliger om mensen uit te nodigen, om mensen erbij te betrekken. Mm-hmm. En als mensen uiteindelijk ergens bij betrokken raken, dan kunnen ze ook enthousiast worden en dan kunnen ze ook, uiteindelijk ook eerder, dan gaan ze ook eerder ook besluiten om er ook meer mee te doen. Kijk, dat is het voornaamste wat we lokaal kunnen doen. Dat is helpen met organiseren. Ja, heel graag. Dus SP is wel bereid om ons in bepaalde dingen te helpen. Ja. Oké. Kijk. Dat is de kaartje. Dit is kaartje. Ja. Dat ben ik niet. Ja. Mijn e-mail en mijn telefoonnummer zit erop. Ja. Oké. ثمت عبد الغني الخو البشتاوي مرن معاذي في تشن نهار يا قدمنا يا لكن كيس العلاقه مليح يا فزول اخ ذكر كونتاكت مع اوبنيرا انا هارت لك دانك فور يو هاي درا كومبارتمنت من سرات
Ja? لا هو الحزب السياسي الاس بي اس سي هولندي يقصد ان غيعاون الخواني تاعي في مسويت ما وزيز كيجن الحزب قناه اس بي ذني تاتي في هولندا ميم قاده الزاتي البلديه اللي في التيرين ديال الاحزاب السياسيه راني هنا ايوا يزرى نغدا دي السور السوره كاينه غير نش مرات حوايج مشان شن شنو مشان ماني غتقم المحاضره يخصك هذا نعاون هذا نعاون التوعيه تمسرين تسمى ثم سوي ثم ثمانيا نخص نشي قال الاحزاب السياسيه تسمى حيرك مبارك نزد كذا الاعتصام واني تاتيت زرانا غير دي السوره كاينه ونهنا عاود السنن الحزب الاس بي سننس القضيه النغ ميميرات كارابولوت تاكورد شتني تبدا عاود تبدا كاينه تسمى السيده ونيتاتي تحيه الطمقره المهم قيسور كيسوم مات عبد الغني يوشن فيزيت كارت شي الناس قيسور المهم نام اوف ايت فون ان نام اوف ان اوف تليفون نمبر هاب يا سيكرز او ديت از دي خينا يا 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 واش اسم نمبر عبد الغني واه يا يمكن اس او اس او قالوا خا هو يمكن المهم نشي نتحواجد قال الاحزاب السياسيه اذا نعاون دي تمسرعين الطاس ايوا هذه جنحش طمقرات نهار تزد يزد الاعلام يزد يجنز الحزب السياسي ايوا نشي نتمنى يثمث نغمار جروب التمسرى شتي غكن باش نوض غث مسرعينا نشي ثمانيا نتحوج دوس مرخعات مسكين السوار مش دون نغيث مسوي ثما انت وازي الحزب السياسي واني تاتيت انت مستعد اذا نغوش القاعة اذا نغي عاون ذي ثمسرايين نقنتي شاس النمرة واث باش نسمغى القضية لنا يجن تحية تم قرنتي يوم مثلا غواني تاتي زي اس بي من اي نازل شي نيشان ثومة نجم الإساتي اسم هي الخروط في الشخيل جاء برلماني إكليز هي رياكسيس هي في ريسبكت فان أندر ريفاينس برودرز زاخا كايك نورمال خسبروك ان بوليتيكوس في ماروكو زاو نويت زون خليخ نهاية دت هاي خبون نا اونس تو كومت سامت اونس انخسبريك خات دت زيني تي ماروكو ديس دتيس We hebben een gemeenschappelijk belang. Ja. En gemeenschappelijk belang is, heeft te maken met mensenrechten in de brede. Mm-hmm. En dat is voor ons is dat misschien. We hebben daar twee namen. المهم ملي غاس نشي نزي المغرب باش يدياس يجي نزي الحزب السياسي كيشي قيمه مو ملي غاس تسمى واش تجي ملي غاس الخوت حيا نشكي تما يري فينا بعدا خزا يصدق يمكن عادي بنادم عادي يقيم كاين غير شان غروقت ومي قان شويه ودنا يتما سويتما يا مقيس ولكن مسكين ويتي الشنغ لعتيس ايتي الشنغ يعجبس الحارمين تقامو ما دش غادي السيو نطلع نطلع Tot aan de dood gaan. Ja. Dan heb ik altijd zoiets van. Hoe naam was? Michel Egmonds. Meneer Michel Egmonds, kijk, onze leider, hij is nu zijn zesde dag dat hij in die hongerstaking zit. Hij zit al langer dan een jaar in een isolatiecel. Bij één voor één. Is niet is te vergelijken met een toilet. Het toilet die wij hier hebben, is beter. En de ouders.
hebben ook, zijn ook in hongerstaking, zeg maar, ze drinken alleen maar water. Dus het is gewoon onmenselijk, dit moet gewoon stoppen. Maar als we hier druk uitoefenen vanuit politiek zijn geleerde mensen, dat zou wel invloed hebben. Maar het eerste waarmee we druk kunnen uitoefenen, want je moet ook rekening houden. Kijk, de meeste politici hier, die gaat het alleen maar over dat er een paar rijke mensen hier in Nederland handel kunnen drijven. Ja, precies. Ja. Dus het belangrijkste is dat wij hier in Nederland mensen organiseren waarmee we de druk opvoeren, waarin er ook dit soort politici onder druk komen te staan om zich uit te gaan spreken en zeggen van ja, wij vinden het belangrijk om de Marokkaanse regering hierop aan te spreken. Ja, wij vinden het belangrijk om desnoods met sancties te komen, enzovoort enzovoort, om de druk verder op te voeren, om andere landen in Europa hierbij te betrekken, enzovoort. Maar die kans daarop is alleen maar groter als wij ons, als mensen ons sterker organiseren. Ja, ja. Ik heb heel veel contact bijvoorbeeld met mensen ook in Pakistan, met mensen die daar ook in de gevangenis zitten, die ook met verdwijningen te maken hebben. Alleen met de Pakistanse gemeenschap is het nog veel lastiger, want die is veel kleiner. Ja. En op zich hebben jullie als refreinen veel meer kans om je goed te organiseren, om daarmee ook andere partijen er ook de druk er ook op te zetten, dat daar ook daadwerkelijk iets gaat gebeuren. Ja. Dat voor hun ook duidelijk is van als we niks gaan doen, dan raken we totaal alle contact met iedereen, met alle Amazigen raken we kwijt. Ja, precies. Ik zal het even vertalen, Seurumekis. خومين ان هما ثنغ ميخيل ان نغخص نمونث باش كني ونعاون يخص انا نمونث انا مغاث تسمى الخمر هذه النشان نبين كوم سنخشان ويناث يخص انا نتحد باش هذا نعاون قنش نمر نتحد نمون كفوس كفوس اي ثم سوي ثم الله يهديكو كثن كفوس كفوس قذاي وذن اذا نغيعاون اذا نغيقن ولك تاني نخسن مون قد سرى مني ثمين يقاوم اثنغ ميخيل Is goed. Oké, dank je. Heel veel succes. Dank je wel. Echt, dank je wel. Helemaal goed. Wij zullen zeker contact houden. Helemaal goed. En ik ga eens even op de Facebookpagina kijken. Ja, dank je wel, meneer Michel. We zijn heel erg blij. Michel. Michel. Op zijn Frans. We zijn echt blij en dankbaar dat u langs bent gekomen. Dank je wel. Ik kon even niet eerder, want ik moest tot 8 uur werken. Ja, is goed. Oké, succes. Goedenavond. Wel met Abdel Ghani. Hier niet. Ik zeg, الحقيقة إنسانية للعالمية كبر قاني بدنا ذي ينفوز كفوز وإلا ويتيري والو وحتى بالنسبة لي هولندي ينسي ما تقرر شخصي كنا تيري بمونا ما باش نديري رسالة نون موحدة باش مكنا تصوضم ما نتخيس ما تصوضم بالنسبة نشين دات ذي وتريخت قد سلد من الأحزاب السياسية زير بدا غانا العلاقات مليح وخذ قوان الأجيال وكنت أسد أجيال نغني كما نفس العلاقات الطيبة انت يسلس المبادرة سيمانتينس يقابلنا المهم مرا خزم شل المساعدة ولا على المستوى المحلي يعني سبرا ما نستور على المستوى الوطني لأن المستوى الوطني المعنى ينسقس البلاد ماذا راح يبرلماني ماذا راح على المستوى المحلي تنتع مسألة العمل المشترك جد مهم وانتقي يقارش المهم المساعدة دائما ممكنة نقيم سير اتصال مع قويايا باش نخمم ما يمكن ندي غنعاون سواء من جهة نسنتين ولا نشين من نوع المعلومات من نوع المسائل اللي غنزود حتى الأحزاب السياسية على المستوى المحلي ونشكر إذا تصخ القدوم السياسي داخل الزعب هذا أولا باش نشد داك النصا ومن بعد
قنشين غانا كيس مواعيد وجي غان تاع الحزبين سوا حتى الاحزاب المغني وثاني تنتمنى يشتبثنا ديال الدول المغني هادي نفس الشيء قدوة العمل يعني خص بنادم لابد غادي يجي سوريا في العلاقات تاتري جيدة طيبة أجي ودان وكذي يتعيش وش يتعيش دي أوروبا لقلب ودان الأحزاب السياسة كيس العلاقة مزيان مزيان نجان أو ثمسرشتا في الحقيقة مرات الدلاخشة أتفث الدلا بأن يعني من نيان الشندة إذن مرنشين زيمانين مثلا زيمانيا انت مسزر نازو انا ذفغ الاحزاب السياسيه ذاني تبش داخليا من هي ذن الشين كايت ما خميس سوار خو يعني وذق يعني خو غرو من الاضراب عن الطعام ذا انه الاحزاب تسندغانغ اذن الاحزاب السياسيه والا تسندغانغ باش تعارض نخنغ الخدمات اذن ثاذي ديج نخدمت وذيني عاود ثمس رشت نغني أنه إرتي في أدريخ سقد نتا أو شتان غد المعلومات ذوني يعني أني باش تسنم إلى ثمس رشتا يعني الإضرب عن الطعام ويتجيبو يهون الطريقة الوحيدة يعني الطريقة الوحيدة باش نصوض من طبيعة الحال لأن أخمي غذا في ذنهارا نشينا قنغذا وأمغار نغنس الزفزافي الذحم جيق مرن وشطاء وثن ذي الإضراب عن الطعام ونشين عاود تانية أنيرين غي من نية غي نشين ثلاثة إذ نغذاني غي المهم كيذ نغذا غي ثمثن غا أبعا أيو زازولوما أزول أمين أمين أكن يحفظ أمين بارك الله فيك إذن ذا مرة وقع عند ثمسرايين المبادرة ثم شنو الوخاث وقع ذاث وقع ذي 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 دين هاخذ وقع ذي أمستردام وقع ذي روتردام من بعد ثاوي ذا كيذ سني بروكسل ليمان ذا وقع يعني ما يدغنوض أدنوض غيجن تمسرش تمغاس وطس لأن في مسرينا الشعوبينا خميطوضن خزان يجن الشعب يوض باش أضيض حسو ذا ذين سذي الإضراب عن الطعام إذن ديني تشعر تفوتز قوخ أمن؟ إذن ذا نقيم يؤسين دغانغ الأحزاب السياسية تسين دغانغ نيذ تعارض نخانا في العوض ما ناحي تسمى ناح نشينا نذفا نسقاق بني ذا يتسمى تسندغانا الميديا عاودها مني إذن الطلبة كيف مثلا المزيد زيد مسرايين فينا ما نخص الصح أنوض غش حاجة أنوض أد نصوف غيف مثلا زي الحبوسة ذا فينا ما نخص أنوض أد نصوف ذا الصح حيث مثلا أقد طريقة التالي إن يخصو أنت ذويت شغفة وأنت أدها تاثي أنظرق زقفنا أنت في الدير مخزي انا غايث بقى انت تضرق زير مخزن تفنخ فينا اه تضرق زير مخزن تفنخ فينا والعدو الحقيقي لنا وهو ذا المخزن اذن ثمانه يا خسديني ونتقاذا وما ذن غوانيتا يديوسين يتعرض خنغ الخدمات يتعرض خنغ ومش تزري في الحقيقه ما نيانش نجن قاريث زير بدا نقاريث غير تمسرشت اليوم من قانشين يعني امذيازن تشاويس فاروج شي زير بدا نقا التنظيم ثم التنظيم وقيل ناتي درين تينش برج ما خصك ني ونعاون قزري دينا شو خا دار هذه القاعه هذا ومنو شي موجود ويقارش باش تثدي تسمى غا بوليتيكا بارتاي باش تسمى تضغط ذي قارش بان انت الدوله الدوله انت تعامل سيناث يعني مصالح يعني ذيني هندل ذيني التجارة جاوجا ما يمكنش التسجن الدولة أميا تعاون مثلا جوي ذو ذمية واسامبل انتقى غاس المصالح يساك الدولة ولكن ناضي كاذا تنظم الضيق فينش ضغط خي سياسيا روضني تنفن خمس رشت إذن الشين مرة ما ناخي خصن مرة ما ناخي خصن خصن غان نظم يخفنا خصك مي غير شي نساو التنظيم وانسك اذا هو انت غير شاق التنظيم ما يعني ما معنى التنظيم ما هو غنقيمه كي خفنا غنخزع من غني وثناري قضوه التنظيم انا عري ولا خيري القرص الشي مازيخ اقفض نتقفض تيم سرايين اذن ذواظو ميقان التنظيم والحراك هذه راح غزال وان مون دي تمسرش هذا وان قيم ذا ومثل لان الهدف النغ او تاس النغ او تاس وهو ذا الريف اما ما ينتقمنايا خاص الوسيله يعني ذا الوسيله نازل زاس ناوض غواد غا الهدف ومين زي غا ناوض
انا وسط التنظيم هذا خي ينفع ذي المستقبل انا وظن شي ان شاء الله التنظيم هذا ذينا غير ننظم يخفنا غير ولا خير يهنمون الناس سلسله احترام النغص تمسرايين تحترم يا ويرمون هذا نحقق ان شاء الله من الناس ذي اللي فوق اخي اخي ينفع لنا شي لاني تاع ذي اوروبا وثمانيني غير ثمانيني ستمغ غانغ يومين نذينا غانغ ذا التسم التكسيم بياس النوم التكسيم الحماسي ديان الريزورة النوم والتسمى كي نغضى الزرم واني خدمنا في عون سيدة ربي وانو يخدمنا واشا ادي ازدا اقا مامش تحياتي ثم تعبد الله غاش دور غي جوز قصيدة قضاد في الحقيقة الناتي ثم بوجمعة القضية خميت تكور غض إضراب عن الطعام قيلنا في التنيث إن شن الشنوان خشاة تكثام تقم التصل إضراب عن الطعام إن عجبير حاروها قد قم خيومايين وها تسمى كسينا غاسل غاسل الفعالية غمانا يعني غلا ثم تعبد الله كسيني جنون نصدام قرا قيلنا في النشو الدين يعني كنا أحرار تبرزكم تجمع الخسم ولكن سكنوا عندي كتازي يومين وإلا توقع يجن ضرر ذا مقران ندني مسائل إنسانية توارن بين يعني سويتك ناهيك خ مسائل مثلا يشت مثلا غير جندي الحق وستدروغا مع شان جيام زقو ما يجين الإضراب على الطار ودي دي ظروف يعني واجية مشنا وشين قنقيم دي منظر جارانا تخمام يعني تأسف نتاع المستوى الإنساني ولكن صدق كاغيش مش حاجة أكس بحاقات ومي جان طالب أصلا بينا خسنا غمشينا نضرب على الطاعة عندنيتين ومي خن وشينا نغتسر الحيض النات نداش ممكن أكس بحاقة من يونس تصل زي مصلحة نينا من الصحة من المجلس البلدي أضبي بنصن إني باش مارت بذا مع العشرة خسا غاك غاون داس غديني يتزار باش نجد غاشن جهراش نيغشن باش ما نيا وخاوني تقطعي قزري ما يجيني المهم غا شويه نحيط الشونس يخشد غنغدا نيتيني السقسان غيج غيج ما غاونشن يعني شن استعمل بشن الدواء نيغشن ينجهراش نيغ اللي غادي يضر الصحة النوم يعني تزار المسألة إذا ولد من بعد عاوتاني السور ذاك نغلاش ماش تجان يعني باش تخمد كيفاش العناية للإنسان قد نقول راه الإنسان قبار يحوج منه قد وين خيس حتى الشيني المواطن ولكن دوا المشكلة مقران يعني أقل الطافي البلد المقر نسن ورغم ذلك قراش ودي ما خصي كنشاني شي حاجة ذا ضبيب البلدية وتخيس نشاط ضراري للإنسان دوا المهم الخلاصة المنايا قد الفلسفة المنايا وشين خيس قضية المواطن يعني الحباب النغ الاهل النغ ذاريف المعاناه يقاسي تكن نتمنى مرمي غادي يشرب نهار نظني هذا سيري فاوكت هذه الفوت خشت مثل غماره وبالاخص يطلق سراح المعتقلين كيفاش نبنى هذا مواطن غتنبنى سديدت واه نيشان مالا ان لنا غامنين مثلا عبد الغني الشيني تسمى من الخزان مثلا يوض غان ارتس يعني الدكتور الضيف يتوض غان غماثا يندب زواغ تسمى ما يمكنش نشين ان الخزان اللي دو ذاته ثانيتا حتى غينا الزوغي في مواثمنا ثمانا غينا الزوغي في الداني في مواثمنا غديني شيء مستعدين نصبح سو ذات النغض عس سو ذات النغ لأجل باش الدان سو ذات إشنان سلامة سلامة دوي داك فان إذن دوي إذن ذني تا شيء مستعدين نصبح باش الدان أي في مثنى وفي ميسن قال إن من يورة وجاه في الحقيقة الدولة إين الجنخ الدولة قاشوف قاش شيء ما يمكنش عادا داد إذا ما عثم نغضيها تسمى اسمه نويت جندا من ويت جندا ما يستحيل الزيس ندالي الني وعاوذ باش انتو ثمات النغذي الني مستحيلة انتو إذن قرس الدولية ثا قنشين قمشين عزو أنار الدولة المروكية ماشين عزو أنار الدولة المروكية أما مش تقام أم سوريا نغام العراق نغام ليبيا لا نعزتنا رم هولندا
ناس زوتنا من السويد، ناس زوتنا من النرويج، ناس زوتنا من فرنسا، ناس زوتنا الثين، ناس زوتنا تحترم حقوقنا، ناس زوت هذه نعيش الكرامة، ناس زوت هذه نعيش الحرية، حرية التعبير، أن السيور ماني نخيز، أن عباخ لخلحو خمان أخل الرأي النغ ماني ما نعزو، ناس زوت هذا احترمني وذان، أن احترمي وذان، ناس زوت أني عيش هذه نغذير الإنسانية ناس زونا نرو غيك بنادم مرة نتورث يوغيث شانا كيث نرو ناس زونا كيث نغرون أقد دولة ذي ناس زونا ذي سندا تي ناس زونا ذي سندان إثمثنا أخ دولة يثاني تغامي يثير المواصفة إخف غنمث ثا أخس نمث نشين أن قيم ذاني تا ماشي روخا باشي وذن لنا غنشع الزون وزنو زيغ والأوهام ماشي روخ ولكن في حالة ما أن الدولة تمادى تمادى ذي مسرايين ناس قنشينا نعزو غني باش اناوض باش اناوض العام سيدين اني يجن مرانو في الدولة الدولة ثياشا الاحكام مران ثياشا الاحكام خايف مثلا ان راغا ماشي ذا وانما اناح غالمقر الامم المتحدة اذ يعني ذي جنيف جان حقوق الانسان اذي النحس 200-300 واحد الخيامتنا سيبويناتنا الإضراب أو ممنوع الإضراب إلى غاية ذي تحقق مين نازوني غير موث شنو ظني خميغان مث ذين ذيني خيت وارسن ذيني شا إنو ذا ندير فيين دي حقيقيين دي عريزن دي سني ذمن أغد كان ذك سين المشعل أي سين المشعل ذي الصح هذا زون عود تانياني هذا زون ينث الدفع عن خيث مثلا يتجان داريف إذا نتمتن الحقران ذا الفقر ذا الرهراش السرطان ذا تفقح إذا نتمتن تفقح أخاسن إيين باش نعذر الدولة ثانية ومن قناة زوات نعذر نعزو غادي يعيش نعم سيدي سثينة النقص الكرامة النغمن وذي النشاء نقيمة تتناو تناش والدقوين والذين والثين شجقوين خون وين خون وين قنشين أمي خاص غان راح أن مثا نمث وذي تغيمي ولا ذي الجن الدنيا غاقات ثقوع ثو ذات عاد وسي مشحر الملايير السنين ما يمكنش تنقارض ما يمكنش تفنى الدنيا يذا نشين وذا نتغيمين إذا نرموك ثنا مرة ثموت خبري ذا وانتا الشرف النغد الشين ما لاني خساديني غير ثما سنطث مليح تفكام تحطام درعقل ذرقت زقخ فنوام تفدير مخزن شكرا ابو جمعه ابو جمعه هذا هو هذا ولا ورين قارب ذا اتفز قوي ويا يا هو اكثر قرم دفاع ما شتني وانا غاض موثقه كيش تعقب عجاج قرم دفاع شتني وانا غانج اوف اي سنم ملي غتكتم قرع ذو النغم قران قيضها قيضهاق وكن دربدنت كراريت العذون درعذو ناريف درعذو الوني قد سلم قدر مخزن أجارنا قنشي أنحل مشاكل جارنا خنقش خنقش وسمح ما يشتن جميع ما غنسي وقالوا حريت ما نوح حمان أن ريزيستا حمان ريزيستا أن ريزيستا يومين نافينا ولا روخا قان من نقوانتي وقيم والو شتف المهم فيها زريغ جنوينات خو كان غالبا ديالها ومات عبد الغني زعما كيدي تسديش 8 ميوت الله يرحم والدين نغشك المهم ازد معليش المهم كنغذى الطافي البلديه ديج تيكست عجبه يا الطاس اها في الطاجم واخا في الطاجم زعما في الطاجم ماشي خصك في الطاجم زعما هي يتما سويتما خو شي كنغذى غير البلديه قبري غثيت في البلديه ذني تاتي ديج تيكست زاري التكست إذا نتاتيت الطاج مضى أثر الله تعالى واني تنزي أعرف شويدة دا الفصل الأول زي الدستور الهولندي لاش التمييز على حسب المهم الديانة أو العقيدة أو الأفكار السياسية أو الجنس يعني تكون مرأة ولا رجل
هذا مغاث ولا دايز او يعني مستكي. كل هذه المسائل هذه مش مذجة ممنوعة وغير مقبولة ذي المطاق. وارتيكل اين خرونت فيت هولندا هكا يعني ميمي تورين داعا والتاني، لان بالنسبة للمجلس البلدي ولا ذات البلدية داس المصالح كثيرة وارين تانيتين ذي ضوات باش حتى بالنسبة للأجانب ولا ديري اللونين سواء اللون تيري حمراني ورد شمرر ورد ورد يعني وادين بول فرق جان يبدان ولدي الديانة تنسم ورا جان مغا ورا دواء ذاية سقارن ديني يعني حتى بالنسبة للموظفين بالنسبة يبدين تسيان دانيتين واد قنشا الفرق جان يبدان قسوني تيجينا مني دي ضوات باش المصالح يبدان تقطنطن كيف كيف تسمى واجتوش دار شواث نيقى فران قميس فران ولا ميس فرانا ولا السفران قونظني مسكين ياض مليح ونظني وياضش مليح أي السزوان ونمغا جيكو ستمجن ونمغا ياضش جاب يعني ثانيتين واذجي قد واع لشي توارين ثانيتين ما كيش الفرق ما بين يبدان مش مجان مسائل القانون كسن حقوق كسن كسن كيف كيف ليش انت وما تحمد انش ديروا الخير في عبد الغاني والله لو كان شي واحد والله ما يخرج مع الروافع مين بقى ثوما تحمد حمد ميز ما تعرض المهم أرخص النيث إنش تسمى مع سري ذي ميزش النيق مهم من غثيني ذي ثوما أمينو ثوما تحمد حمد ثوما تحمد النا نشين ذي ريفيين مارا وغجا ذي ريفيين إحنا نشين الإنسان ذي بنادم ذي بنادم من يتكن خشت مثنا ذي عريف يعني من يتقن مخزمني يعني دقت طريقة عنصرية طريقة نشحس زي سمع بعدها أميس حس يغنش المهم داس تمييز داس بزاف الحقرة اني قدق يعني النظام اني يعني ويس بيجين شيخ فين سبيلنا النظام الشعب المغربي بكامله ألا إني نجل في هذا العصابات حكم ذيني القارش قنش حكم غسل القوة واجس الإقناع ذي قناع الشعب ذيني يقع بعد المسائل وان طالب مثند أنا نخمش سخاني واش مادين زمراس واش نزما قوني قناص يبدا الحوار بجي يامياك اش ثلاثنا غيويا وانطيو دغ عندنا يقع ولكن يخضان اثنين خضان القمع خضان الحقره خضان المهم اجميم دغ عوضك كني وسلم قاع الوضعيه ما جات يعني خصو علي شنوينو بجد لا بالعكس مني ما يتجضل مني ما يتجنش ادير ضد الظلم مني وضد المسائل وبالاخص قا اصلي نعاود داري في وكل شيء اشت مثلا غير جنداتين قا قضاء احرار سواء داس سواء ديال المغرب المهم فهم من دقن وبالعكس خسانيري فوز كفوس انا حماره غير تحقق يعني الطموح النغم قران هي القضيه النغناريف خصصت خاسي مكس الظلمه هاقت سواء ناري في كما كضموط او حتى يبدا نسي خاص يزدغن يعني الاهل ناري لا ثوماتين احمد نشوف في مغبول غلط لا حاشا ثومات احمد نش سنخشك سنغز قوداني جندي حراكيين دوينات لا والله والله ما فهمت الغلط تنت المهم ثومات عبد الغني خصك تسقسي غير مساله شخصيه ممكن تفضل على حسب الوالد الناش سامحه يوها سنخشك خمير السوار خمس راش ثاني تاتيت شكا صديقينو ذي جمله ذم تحترامخ سامح حيوا خصو اله ولكن تاني ما مسموحاش كرجن السؤال تفضل مي من قان شينخ من السوار غثو مت عبد الله يعني عبابو نش زكو ذني يتحمس ان السن القصه مش توقع الوالد النش ذا الله يحمو ذا عزيزي ش الله يحمو نزيد قا السمسره شتا شك تسند النظام تسند من يعنى النظام هو نتاتيت مليح من زمان نخثيني خمسة سمح أيوة سمح شي اللي تقساش أو مينو خميس سوار خمسة رشتة ثاني تاتيت قا بعدا باش واجه قم المسائل غات كراريخ في نسوال لأن عماص النظام قات ولا مش تعيش للمغرب ما غياش عنش حاجة قا دي 71 بعدا ومي كان قد جد جم اثنين عاد شباب بالنسبة للوليدين وجا 36 عام عدي زي غاس غادر 36 عام يعني زي إريفيين المهم تحصل الفرصة باش غان فرثن غرين يعني جدجن عدي مزيانة نجين دبلومات نسنجين أزرين موركان نجي وقعن ديال المغرب بعد 58 59
السنن جدي المهم اختلاسات الطيب قرانين ديال المغرب جيت لقيت الحسن الثاني دوماس عبد الله عبد الحاشيين سن تكمل لي 71 جدي ومي قال الفساد الضم قرن كذلك باش اخو تكتا غير يمكن نجي نعمل لي خاص يورخ الموضوع عاقت نفس الموضوع الفساد عاقت كي جا ندير هنا جا جا ديال وقتني راح المهم جا قال جنرال مدبوح نبهن فينا الناس ودي منا يا قدس ذو الشفر بزاف ديال المغربه ويقاد يفهم يخفينس المهم راح باش نار قيناها قين ما يستاهلوش باش بلاد ما كيسني السور راح وخصنا داك الملك يا زير المغرب وعلن دخاس لي 71 اتدكا غير بعض المهم وحسن خشا جد الحنا ولكن وتدينا العربي والناتيس المازيغ الناتيس فرنسيس الناتيس السوسشت وصل المازيغ الاطلس صارفت النان اليوم اليوم قد اطيح بالنظام الملكي واعلنت الجمهوريه المغربيه يعني ثانيتين لي 71 دام بنيان السوايع بنيان السوايع يعني تاتين الجمهوريه الثانيه للمغرب غاث المري محمد دام 5 سنين ثانيتين يلاه 8 سوايع ولكن خاص يعلني نبدا ديري فيه تحياتي سامحي واخو سقسيه ثم تاع عبد الغني معليش المهم خدت الفرصه يمكن انك شن قايلو تاريخ شن حوايج ولكن ما راهش ما خيس لا تستني شن حوايج كتا دينا هني واخا خاصني تجي لايف خاص هاد السيور غادي ني ماني جا واه ضروري منايا مي باش تستنيو ذا التاريخ روخا التاريخ 71 غادي نتصل الاغلب يري في سنت مسرشتا ولك تاني خينيرات سيني الخودي كاع ذن خو ذي حراكيين والسنن ثام سرشتا شعلو شتا فنكج اللقاء ثم تاع عبد الغني الله يحمو والديه واخا سامحي واه تقادش سنا الا الا مضى الطاس خميس اتضاح القضيه يا ولك تاني غير حوايج ولكن المهم خيرو خا قشت مي جان ديال حبوسات قشت ما الجند سواء في دار البيضاء ولا ديال الحبوسات قاع 20 حبوسات مي خدمت الفارق رمون كارا غنقراني قد النظام هاقات يعني تاتين تالم تسقى خيني مي نش بعدا مي خصنا نسيور ومي خصنا المجهود تاتين دي اوروبا ما شكل الاحزاب السياسيه غاك الصحافه الحوايج واط النقاشه ديال اللايف انت الزر انت الخمام الله يعني نخيس اشت مثلا غير جن يعني العائله تنسن المركا راه وقع عند الظلمه ادي مكس خاريف لنا زوال المهم يجن تمزار وتغاري المعاناتين والشخصيه الحوايج نظني هذا خافي علينا وخا قارينا طابت 50 عام ديال المعاناه مني ولكن معليش وخا نتخمامين يدان يني جن ديال الحبوسات ما فيش صغار منا وا يجو سقسيدو مزيان دقوا ضوها رخو الامكانيات جان عبد الغني لنا جان تاقش ميش زريد يسند الأحزاب السياسات ويسند ميديات بنادم ما ديكش المجهول شوي ضام زيان هذه هو التمسرين تم قرارين بنادم يعتصم ذا غاسترة ثانك سيد العائلة المختطفين النغ التمسرين دوينات تسمى نيدا نيدا ايث مثلا من ذي اوروبا تكمر نيدا اني اختاك الصباح وينو وقاك اختر بدا وارجع حتى النهارة انا عاود نشي نبدا واخا واخا المهم هاك الصباح قام بنادم هذيك المجهودين ناس مشيت راجي وضاني غاز دسن حتى نشير كنقوا غاسان يعني سواء باش ديال العلاقات تاع الصحافه يعني الاعلام بصفه عامه تخمل سواء المكتوب سواء ناس التلفازات سواء كل جد على حسب المجهود ديال سواء دي اسبانيا دي فرنسا دي المانيا دي بلجيكا ثاني تندي هولندا غانق شويه المهم مرات لاحظم شويه العلاقات مع الاحزاب السياسيه وراك أقلي برلمانيين مثلا إن هولندا ذاجة غانغ جمعيات نخدم دايسان على مستوى الحقوق الإنسان على مستوى العمل الاجتماعي غانغ جنوع نجربة ذي منايا وهولندا تم زياره تجي وشن بعدا حق تصويت على المستوى المحلي يعني العمل من المجلس البلدي ذي نهني يبدأنه من جغاجة الأجانب ومغاجة الإقامة يعني كتازي 5 سنين وخرج غاصن شا الجنسية تا هولندشت غاصن الحق التصويت معنى يا جان خدميت قبل كيتسن وثنيزل مطالب جان دقا كيتسن وحقا دادي هولندا وشين حق التصويت دادي هولندا يعني ديني جن تقليد العمالة كيتسن حتى هولنديين قابلين بينا كن حوان كن سيوران اماش الزريط قيد انت يوسيد غان غاصر خبا يوسيد غان غزي حزب
حزب يعني من الحزب الاشتراكي انسن يعني الحزب الاشتراكي سقط تقول حضاتي نغذي نجم مظاهرة ذا عام اللي عذن عام يعذن يعني انتين تاسم دوش جيف انسن إن تسنن بين عاوتاني النوع الأحرار غانغدانيتين دي هولندا معروفين غاسان قن ياكسن بزاف من العمل المشترك دينا اللي جا سمعة طيبة تحتار من أنا مش نتحرم تنشين ونخيس حتاش مثلا غير جديد الدول نظني هذه نفس العمل تقارب أنا تقارب شوية غاي برلمانيين غا الأحزاب حتى المستوى المحلي وسبرا ما ضاغون غا البرلمان تبدأ محليين هذه جيني بريدين باش ضاغون وطنيين درجة بدرجة درجة بدرجة قابلنا دي موجه دي نضوا دي راح غا البرلمان مباشرة مرا ديني أعضاء الأحزاب الجندي دين دامنسن أكيس نسي ورانا كأس نشاح الوضعية النغنارف بالأخص صور خاريف روخو صور المشاكل ذات المهاجرين خاريف النغض اللحظة يا تل أولي وجينا أي يعني أشت ما جنبا يجندي أوروبا على المستوى الأوروبي التسلنس الأحزاب على المستوى المحلي مختلفة مش مدجة هي الأحزاب اليسارية يعني اشتراكية ولا الأحزاب يعني الليبرالية ولا احتل منهم أخذ اليمين ذيس المسيحيين ذيس نيوذان ديمقراطيين ذيس نيوذان إنسانيين جميع الأحزاب هاقت غاصن يبدن مهم ديمقراطيين وإنسانيين سبرا ما ديري زي اليسار ولا زي مهم خصان شنو عندك بوت صنيفاتني ولكن نسقاق بخيو ذان إزمان خنعون نوخ تحياتي ثم تعالى شحف الله تعالى المهم يا إثما سيثمار خقار مغاب قادي قارب شتمني غا إثما ثنخمي غا طحنة تكسن المغاب أتفكان شوي ذي المختطفين النار أتفكان شوي غزي المعاناة العائلة المختطفين ونتاتي أضعف الإيمان يا إثما سيثما نشنقى نعتصم ذا نتاتي وانت تشاء أنسو يا من وها مش جينا إثما ثنب يا ثومة بوجمعة نشنقى مش الاحترام ذا مقرى مش كثومة بوجمعة مش كذيش السكوة ثاني تاتي تنسنيت تشكارج الخطر ذا مقرى ولكن تحيخش زقور مش نغش عجينيش مسموحة تكسذر مغابة تشذين ثني ذي لا ثني ذي تسوغن الشامان وها مثني ذي جنت مسراش رميتوغان غذي أمستردام ذي الوقفاني تقيد ديجن بيديو ثني ذي ديجن الشارف مرم موثق ذي الاعتصام واني تاتيت وديذ تقيخ أسعاد روخ هذا وما الكريم هذا قيخ على العهد لأن ما ينقاغ لأننش خمي غير يغشى حاجة خصية غادي يغنيشان ونجيبو قا لينا يثمثنا فغند خانة لينا يثمثنا قاين ندير حبوسات المصير نصن مجهول والسين نعاد المحاكمة ما ندير يني فغن خافينش فغن باش خلكارة ما ينو ذا الحرية ينو ذا العدالة الاجتماعية ذا فغن خافي إذنش واش زي ستهيلن باش خاص نضحي بتضحي ثاثة يعني ازمه يقورش لاجل يعني يني التاج قاين خوز جيفينوز التاج قاين خوز جيفينوز ما خاصني يقورش غازن لان مهما ضحان راني ثني خافي راني خاصن ضحي شنو قنا الضمانه كيسن هذا السكوا نيغوا ذا يجي نيرثين نشقت قر اضراب اذا خطا مريقت هذا الامر عاد نقاريت ماشي غير يومين ني غدرت ايام والا الإضراب لا عودة وعاود في ميخاس غني أو تجيبو عاد ويسبو الرجوع إذن أنش أمنقى وتجار جوغي تقى ثا زيماني بدي غضنا لقى غاس دي الشرفينو من رموثو في القضية ينو القضية ما يتعنى القضية ومازال نهارا ضهاد الحركة ونيتا ما يمكنش هذا يسنوش فوس ويوس تحياتي يا ثمة بجمع ويزن تمسرش تنغني جن تحية طم قرنت يا ثم مثلا غذي تارا جونا ريش شن قن تتبع الأحداث الني ذني جن تومات نهاري جا ودار بي ويسترتي مع الإضراب على الطعام أيوز خصمو ذن نيث مثلا نتارا جونا أكشكم يحفظ الله تعالى وذي حفظ مرة أحرار الحرائر تسمى ذي جن حاش تسبحات مش نزرق ذي نيث مثلا تقن الاعتصام ذي تارا جونا
مهم كسين وينات انت من ايام ايش التحيه يا ثمان غني طارقونا يا يشتنا دي طارقونا مني غاون المهم السلامه واخا المهم قنت نتمنى تحتاج مثلا غير ندير حبوسات المهم قيل الاضراب على الطعام نشي نقاد نتعيش دي ظروف حسن نبقي مليح ديناتني يعني وانس حسي سوالو بعد النهار هذي ويمكن ان نعني دي والشافة دي والشافة يضرب على الطعام نشي نمشي للمشكل حيو سيد غنغوض بيجيني تخمام ما نغمامش ولكن تخمام ياش تبثنا غير جندير حبوس هذي خنشين دي غار مزيا غا تضامون انا كيتسن ولكن مش انهم امتنا قبوش معا مرا ضاح الامور اميا يمكن ان يكشل الاضراب لا عودة مشي يمكن مهم مري وقع عشان حاجة تبقى نشين قا غدانتين وقاسمنا بعدا حوري القجواتي ماشي ان جمع نت مجمع يعني الاقتراح يمكننا ثني طافي نتي المقر نت دي جنيف طافي المقر الامم المتحده قذانيتين يمكن اتيريه يجنوا عن انت صعيد زغانا غنشين ما مش غندافع خاش مثلا الجندير حبوسات وتسمى دقاو ميقان تصعيد ذي نير بعض النيو ذي تسور الدخ تصعيد طوال نشن تصعيد تراح نبعيد نير وين وقت تخشى ذي النقاش سورك الموضوع سورك سورك يضرب على الطعام مرة نتورى الأمور أحشان بليه ذين دي طالب يضا وحق نشى المطالب نيشتمث نواب أسب الدنشاء يضربني على الطعام نشين قوانك سن القرار دوم ميقاق تصعيد أثنى صعد قضية الإضراب على الطعام إنك نشين مش صغير خدمة قدال أحراري غثي خدمة أنا حاجوني ولا أنا حاشوراق المهم أنا قيم ديني أن الإضراب على الطعام لا محدود وغنخمي غذفة مقصودين ودي المسائل هو تحياتي تحياتي ومثل إذن تحية غير مثلا غير جندي الترغونة قين ديني غير يوزكني والصمود ثم الصمود وتحية مرة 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 غيري فيين ماني مجاني غاد جا الحرقة خارف نسن ذيري فيين لأن من السور خنقا عارف ولكن نشين غان كتانش بعدها نش يخفينو السور خيخفينو نش بدا السور خيخفينو كتان نش غارين الإنسان الريفي ذا مزوارو إنسان الريفي ذا مزوارو خاصة تحيم ونتحية غايت مثلا مرة نقارس الصمود ولا خيريه ذيناث احتر ان شاء الله غنحقق امن قاندي ني غيجن الشعار وزما غادي يضيع يجن تحجث وخس وني خس يعزون عماس يجن تحجث تطرح ومره ذي اني بنادم يخس يعزون ذي انتي مخسا لابد اتناوض اذا نشين دول الشعار غانا غزات غزات ايثما وذمنا اني ايوزك نيو اسقى شوي حما وانت حر نيشه واخا المهم تحياتي المهم يا ثما سوي ثما الصمود ثم الصمود شينا قان غداني تاتيت احار ينقين ماني ما يخصى بنادم هذيك فوس كفوس هذي زيد غزال عاش الريف ولا عاش من خانه